السلام علیکم۔ پورے وسیب کوں چاند رات مبارک۔ اڳے عید دا اعلان تھیندا ہئی رات دے 12 وڄے، اڄ شکر الحمدللہ وختی تھی ڳئے۔ ݙہی تے کھیر اچ کنفیوز کینسے تھئے کہ سویرے سیویں واسطے کھیر گھنݨی ہے یا روزے واسطے ݙہی گھنݨی ہے۔ خیر الحمدللہ تساں سارے کوں جنہیں روزے رکھین ڈھیر ساریاں مبارکباد۔ اللہ پاک تہاݙے روزے، تہاݙیاں نمازاں، تہاݙیاں عبادتاں، تہاݙیاں تسبیحاں قبول کرے۔ خوش رہو، آباد رہو۔ میکوں جو ہی پتہ لڳے چندر ݙس ڳئے، میں اپݨے ٻالاں کوں چاتے می، پوری فیملی کوں چا کے میں تے آ ڳیا غریبویں بازار۔ میں کہ مہندی گھنو، ونگاں گھنو، جتیاں گھنو، جیڑھی شاپنگ کرݨی ہے کرو، کیونکہ عباس خان the family we اتھاں ہی ہے۔ ایں وجہ کرے اساں آئے ودے ہاسے تے اسلام آباد بازار اچ، لوکل بازار ہے۔ تے اڄ سویرے عید ہے، خیر نال سارے کوں عید ملݨی ہے۔ کہیں واسطے دل اچ رنج نہیں رکھݨا۔ خوش رہو، آباد رہو، سلامت رہو۔ تے جتھاں جتھاں تہاݙے نیڑے کوئی ہووے، اوکوں وی اپݨے دعاواں وچ یاد رکھو، ڳلے پاؤ، محبتاں ونڈو۔ ایں ماہ رمضان دے صدقے جیڑھے کینے ہن، بغض ہن، ختم کر ݙیو۔ فنا فی اللہ، انا للہ۔ تے الحمدللہ اساں عید دے بعد ڈالر کماوݨ والا کم شروع کر ݙیسوں۔ تساں وی یاد رکھݨے کہ عید دے بعد اساں ڈالر کماوݨ والا کم کرݨے۔ اساں سکھاوݨے، تساں سکھݨے، تے جیڑھے سکھے کھڑے وے او کماوݨ والی لائن تے ہو۔ جتھاں تہاکوں مسئلہ آندا پئے، انشاءاللہ اساں ہک سپورٹنگ کمیونٹی بݨیندے پئے ہیں، جیڑھی تہاکوں سپورٹ کریسی۔ سلامت رہو۔